السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ നമ്മൾ ചൊല്ലിവരുന്ന 100 കോടി സ്വലാത്തിൻ്റെ 10ാമത്തെ ദിവസത്തിലേക്ക് നമ്മൾ കടക്കുകയാണ്. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലായി കോടിക്കണക്കിന് സ്വലാത്തുകൾ നമ്മൾ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ ചൊല്ലിത്തീർത്തു. അൽഹംദുലില്ലാ. ഈ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ കോടിക്കണക്കിന് സ്വലാത്തിൻ്റെ ഭാഗമാവാൻ അള്ളാഹു നമ്മെ തെരഞ്ഞെടുത്തു. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും മാറി ജീവിതത്തിൽ വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യവും അള്ളാഹു പ്രദാനം ചെയ്യട്ടെ. സാമ്പത്തിക ബുദ്ധിമുട്ട് അനുഭവിക്കുന്ന എല്ലാവരുടെയും എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും മാറി വലിയ സാമ്പത്തിക അഭിവൃദ്ധി അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അള്ളാഹുവിൻ്റെ മാർഗത്തിൽ ചിലവഴിക്കാനുള്ള ഖൈറായ സമ്പത്ത് അള്ളാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഈ സ്വലാത്തിലൂടെ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളിലേക്ക് കൂടുതൽ അടുക്കാനും അതുവഴി അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തവും തൃപ്തിയും കരസ്ഥമാക്കാനും അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ നാളെ സ്വർഗത്തിൽ വലിയ സ്ഥാനം പങ്കിടാനുള്ള ഭാഗ്യം നമുക്കെല്ലാവർക്കും അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, നമ്മുടെ മക്കൾ, ആരൊക്കെ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് നമ്മൾ ചൊല്ലിവരുന്ന കോടിക്കണക്കിന് സ്വലാത്തുകളുടെ മിസ്ല സവാബ് അള്ളാഹു എത്തിച്ചു നൽകി അവരുടെ ഖബറിനെ അള്ളാഹു സ്വർഗീയ പ്രകാശമുള്ള ഖബറുകളാക്കി അനുഗ്രഹിക്കട്ടെ. നാളെ നമ്മളും ആ ഖബറിൽ കിടക്കുന്ന സമയത്ത് ഇഷ്ക് മദീന കുടുംബം ചൊല്ലിത്തീർത്ത കോടാനുകോടി സ്വലാത്തുകളുടെ സ്വർഗീയ പ്രകാശത്തിൽ സ്വർഗീയ സുഖങ്ങൾ നൽകി അള്ളാഹു നമ്മുടെ ഖബറുകളെ അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇരുലോകത്തും അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തം ലഭിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ അള്ളാഹു നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ അപകടങ്ങളിൽ നിന്നും അപകട മരണങ്ങളിൽ നിന്നും നമ്മെയും നമ്മോട് ബന്ധപ്പെട്ടവരെയും അള്ളാഹു കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. മരിക്കുന്ന സമയത്ത് കലിമത്തു തൗഹീദ് ഉറക്കെ ഉച്ചരിച്ച് സ്വർഗം കണ്ട് മരിക്കുന്നവരിൽ അള്ളാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട കൈകൾ കൊണ്ട് നമ്മുടെ മയ്യത്തിനെ ഖബറിൽ ഇറക്കി വെക്കുന്ന തരത്തിൽ ഏറ്റവും വലിയ ആഷിഖീങ്ങളാക്കി അള്ളാഹു നമ്മുടെ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലെ എല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഒരു കാര്യം കൂടി ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ നമ്മൾ 1000 സ്വലാത്ത് മജ്ലിസ് തുടങ്ങിയിട്ട് വർഷങ്ങളായി, 4 വർഷത്തോളമായി. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ ദിവസവും നമ്മൾ 1000 സ്വലാത്ത് മജ്ലിസുകളുടെ തുടക്കത്തിൽ കുറച്ച് അതിമഹത്തായ വ്യത്യസ്തമായ സ്വലാത്തുകൾ ചൊല്ലാറുണ്ട്. ഞാൻ ഇതിനു മുമ്പ് പറഞ്ഞിരുന്നു, ഒരിക്കലും അതാരും മിസ് ചെയ്യരുത്. അത്രക്ക് മഹത്വമേറിയതും ശ്രേഷ്ഠതയേറിയതും ലക്ഷക്കണക്കിന് പ്രതിഫലം ലഭിക്കുന്നതുമായ സ്വലാത്തുകളാണത്. നമ്മൾ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ 1000 സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ അല്ലാതെ നമ്മൾ ചൊല്ലുന്ന ലക്ഷക്കണക്കിനോ കോടിക്കണക്കിനോ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പ്രതിഫലം ലഭിക്കുന്ന തരത്തിലാണ് ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിൻ്റെ 1000 സ്വലാത്ത് നമ്മൾ രൂപപ്പെടുത്തിയിട്ടുള്ളത്. അതുകൊണ്ട് ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിൻ്റെ 1000 സ്വലാത്ത് മജ്ലിസ് കൂടെ ചൊല്ലിയതിന് ശേഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലാൻ ശ്രമിക്കുക. അള്ളാഹു റഹ്മത്ത് ചെയ്യട്ടെ. അതിൻ്റെ പ്രതിഫലം പറഞ്ഞു തീർക്കാൻ കഴിയാത്ത തരത്തിലാണ് നമ്മൾ ഈ മജ്ലിസ് ഉണ്ടാക്കിയിട്ടുള്ളത്. അള്ളാഹു റഹ്മത്ത് ചെയ്യട്ടെ. ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ ദിവസവും 1000 സ്വലാത്ത് കൂടെ ചൊല്ലി പതിവാക്കി വരാനുള്ള തൗഫീഖ് അള്ളാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇന്നലെ ചൊല്ലിയ സ്വലാത്തിൻ്റെ എണ്ണം എല്ലാവരും കമൻറ്റിൽ അറിയിക്കേണ്ടതാണ്. അള്ളാഹു റഹ്മത്ത് ചെയ്യട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ള ആഷിഖീങ്ങളെ, ഇന്നത്തെ 1000 സ്വലാത്ത് മജ്ലിസിൽ നമ്മൾ ആദ്യം ചൊല്ലുന്നത് അറ്റമില്ലാത്ത പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ്. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലാ സയ്യിദിന മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി അദദ കമാലില്ലാ വകമാ യലീഖു ബികമാലി. നമുക്കെല്ലാവർക്കും അറിയാവുന്ന സ്വലാത്തുൽ കമാലിയാണ്. ഇതിൻ്റെ പ്രതിഫലം നമുക്ക് പറഞ്ഞു തീർക്കാൻ കഴിയാത്തതാണ്. കാരണം അള്ളാഹുവേ, നിൻ്റെ പൂർണ്ണതയ്ക്ക് അനുയോജ്യമാവും വിധവും മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കമാലിയത്തിൻ്റെ എണ്ണമനുസരിച്ചും ഞങ്ങളുടെ നേതാവായ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾക്കും അവിടുത്തെ കുടുംബത്തിനും നീ ബറക്കത്ത് ചെയ്യുകയും സ്വലാത്തും സലാമും ചൊല്ലുകയും ചെയ്യണമേ എന്നാണ് ഇതിൻ്റെ അർത്ഥം. അപ്പോൾ അള്ളാഹുവിൻ്റെ പൂർണ്ണത, അതിൻ്റെ എണ്ണം, മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കമാലിയത്തിൻ്റെ എണ്ണം, അതൊന്നും പറഞ്ഞു തീർക്കാൻ കഴിയാത്തതാണ്. അപ്പം അത്രയധികം പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. ചില മഹാന്മാർ ഒരു സ്വലാത്തിന് 10 ലക്ഷം പ്രതിഫലം ലഭിക്കുമെന്നും അതിലേറെ ലഭിക്കുമെന്നും പറഞ്ഞ മഹാന്മാരുണ്ട്.
എല്ലാവരും ഈ സ്വലാത്ത് കൂടെ ചൊല്ലി ഹൃദ്യസ്ഥമാക്കണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. വളരെ എളുപ്പത്തിൽ ചൊല്ലാവുന്ന തരത്തിലാണ് നമ്മൾ ഓരോ മഹത്വമേറിയ സ്വലാത്തുകളും ക്രോഡീകരിക്കുന്നത്. അള്ളാഹു റഹ്മത്ത് ചെയ്യട്ടെ. കമാലിയ സ്വലാത്ത് ഇന്ന് നമ്മൾ 100 തവണയാണ് ചൊല്ലുന്നത്. അതിനുശേഷം 900 അതിമഹത്തായ മറ്റുള്ള സ്വലാത്തുകളും ചൊല്ലുന്നു. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും ഈ മജ്ലിസിൻ്റെ ഹഖ് ബർക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله
وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
كماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله بسم الله الرحمن الرحيم صلى الله على سيدنا محمد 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 صلى الله على
سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا
سيدنا محمد صلى الله على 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 سيدنا محمد
محمد صلى الله على سيدنا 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 محمد
محمد صلى الله على سيدنا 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 محمد
സ്വല്ലല്ലാഹു അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് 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 ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം
اللهم صل على سيدنا محمد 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 اللهم صل على سيدنا
سيدنا محمد اللهم صل على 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 سيدنا
سيدنا محمد اللهم صل على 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 سيدنا محمد اللهم
اللهم صل على سيدنا محمد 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم
آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم بحق جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.